چاہ پیتی ٻیٹھا؟ ہاں بھلا، چاہ پیتی ٻیٹھا ہوں، آ توں بھائی۔ ہاں۔ چاہ دا آکھ میݙا۔ میں چاہ دا آکھی ٻیٹھا ہوں، میں چاتی ہوں، میں لڳدے آکھی ہوں۔ آکھی آ، مسئلہ کائے، او ݙے ݙیسی، ہاں۔ Bye, bye. تساں ویندے پیو؟ اساں ویندے پیوں۔ ہاں، تھکے ٻیٹھا ہو۔ ہاں، یار، چیل نال کائیں سارا ݙینہہ بائے بیک پتہ۔ چلو، چلو، چاہ دا آکھ، چنڳی چنڳی آکھ، چاہ بدے ون۔ ہاں، میں چس ہوسی تاں۔ ہاں۔ گھاگھرے نال میݙو چاہ ہی وی آئی پی ساکوں ملدے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ تہاݙی چاہ دا آکھی ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چاہ جلدی آ ڳئی کیا؟ جی ہاں۔ اے کیا چیز ہے؟ اے تہاݙا بل۔ ساݙا بل جو تو پیتی تے کر، بل پہلے آ ڳئے۔ سویرے دا چاہ پیندے ٻیٹھے وے۔ کون؟ اے جیڑھے مہمان تہاݙے ہن۔ سر ݙیکھ نا۔ 50 چاہ، 30 ادھے۔ میں تو ہݨ اندازہ کیا تھی ڳئے۔ سویرے دی چاہ آندی کھڑی ہے، جان آندا کھڑے، سارے مہمان آندے کھڑن۔ او ڳئن تاں سارے۔ کون ہن، میکوں تاں پتہ کائنی۔ او کیا ہے، بل میں بھرݨے؟ او تہاݙا آکھی ڳئن۔ او اللہ دا بندہ، میݙے تے کی مصیبت ہے، میں تاں ہݨ آیا چاہ پیوݨ، چوکھا بل ہے۔ اساں بھائی جان کجھ نہیں کر سڳدے، ساکوں پیسے ݙیو بس۔ اے بل چوکھا ہے۔ بل؟ ہاں۔ اے ہن 50 چاہ۔ اللہ اکبر، 50 چاہ۔ 5000۔ 5000 چاہ دا؟ جی ہاں۔ اے ہک چاہ دا؟ چنڳی بھلی یار چاہ پیتی ٻیٹھے ہن۔ یار، میݙے تے کیوں عذاب آ ڳئے؟ میݙے کنے کشے کا نہیں۔ نہ، نہ، ایویں نہ اٹھسیں۔ ہاں، کیا ہے؟ کی واش روم صاف کریسیں؟ میں؟ جی ہاں۔ اے ہک چاہ پیوݨا۔ ہک چاہ کائنی۔ ہاں، 5000 ہے تو پہلے سویر دا پیندے ٻیٹھے، سویر دا۔ ہاں۔ پیسے ہن؟ پیسے کری بعد دی کوئی مالک بعد دی کوئی۔ پیسے ہاں، پیسے ہن۔ جماعت ہوٹل تے اپݨے پیسے۔ واش روم صاف کرو۔ وݙا بھرا، وݙا بھرا۔ واش روم صاف کرو۔ اصول ہے۔ اٹھی، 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 واش روم صاف کرو۔ ہیلو۔